السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کرنا میرے تمام دوست ٹھیک ہوسن۔ اچھا دوستو، میں محمد نعمان، تساں ݙیہدے میرا یوٹیوب چینل چانڈیہ آفیشل۔ دوستو، اڄ دی جیڑھی ویڈیو ہے، اڄ میں جیڑھا نا ویندا پیاں سارے رقبے چ، چاچے دے رقبے چ مٹی چودی پئی ہے، تے اساں ہی ہک مقصد وگھے چ چواوݨی مٹی۔ ٹرالیاں آلے کوں ݙیہدے ہیں تے اپݨے رقبے کل پاݨی لایا سے، انہیں آکھیا کہ پاݨی لاؤ، رقبہ مقصد پکا تھیا پئے، تھوڑا کچا تھی ویسی تے ولا مٹی چاوݨ شروع کریسوں۔ تے میں ہݨ ڄلدا پیاں سدھا اݙیں تے جتھاں مٹی چودی پئی ہے، کیونکہ چھوٹا جیہاں رستہ ہے جتھوں مقصد ہے اے نہری پاݨی گزردے، کھالا بݨیا ہے ساݙا، کسی جیکوں آہدے ہیں اساں سرائیکی دے وچ۔ اے کسی گھدی ہے نا، سدھا اڳوں جتھاں رقبہ ہے اتھاں ڄلسوں۔ تے تہاکوں ݙکھینداں کیویں مٹی چودی پئی ہے تے اساں کتھوں چواوݨی ہے۔ دوستو، میں فائنلی جتھاں ٹریکٹر مقصد لوڈ کریندے اتھاں پہنچ ڳیا۔ تے ڄل کے تہاکوں وی ݙکھینداں۔ سامݨے تہاکوں نظر آندے پئے ہوسن کہ جا لوڈ تھیندا پئن۔ اے چاچا میرے دی ماما یار عرف پٹھاݨا خان ہے، اگر کوئی بندہ ڄاݨدا ہووے۔ اوندے رقبے چ مٹی چودی پئی ہے تے نال ہی میݙا مقصد سارا ہک وگھا زمین دا ہے۔ اساں ہی اوندے چ مقصد مٹی چواوݨا چاہنے ہیں۔ تے او وی ڳالھ کیتی سے مقصد لم سم کجھ مقصد کچی مٹی ہے، بھرا واسطے کجھ ہے پکی، او ویسی بٹھے دے تے۔ اوندی اساں ڳالھ کر ݙتی ہے چاچے شریف نال کہ او وی ساری مٹی جیڑھی ہے نا 400 روپے تے مک ڳئی ہے۔ تقریباً کل کنے ساݙی مٹی سٹارٹ کریسن۔ میں اڄ وینا ݙیہداں زمین کوں، مقصد کل مٹی چوݨ دی ݙا دی ہے، کیونکہ پاݨی لایا سے نا تے تھوڑا زمین تھئی پئی پکی، اگر پاݨی سک ڳیا تے ول کل شروع کریسن۔ دوستو، اے گاݙیاں چلدیاں پئن، جیویں مقصد لوڈ وغیرہ کریندے نا، میں آکھیا چلو اپݨے دوستاں کوں اے وی ݙکھا گھناں۔ تے اے نال میݙے سوترے نال جیڑھے نے، سوتر جیڑھے میݙے منور ہے، تے نال اے جیڑھے ݙو بزرگ ٻیٹھن، اے میݙے مقصد چاچے ہن۔ ہک میݙا سکا چاچا ہے، ہک میݙے ابو ہن دا جیڑھا نا سوتر ہے، او ٻیٹھا ہے۔ تے اے ٹریکٹر جیڑھے ہن، اے پستے آندے فرنٹ بلیڈ نال، پہلے ہل مریندے، ول فرنٹ بلیڈ نال مٹی گھیل گھیل کے ٹرالی لوڈ کریندے۔ اس ساری دیہاڑی ایویں ٹرالیاں لوڈ کریندے۔ میں وی آ کے اتھاں ݙٹھے، ول گھروں میکوں آکھے نے کہ اساں وی مٹی چواوݨی ہے نا ہک وگھے دی۔ ول آ کے انہاں نال ڳالھ کیتی ہے، انہاں نال ریٹ جیڑھا ہے نا ساݙا طے تھی ڳئے۔ اے چاچے میرے چوائی ہے نا، ایندا حساب ہے ایں کہ جیڑھی بٹھے آلی ہے اوندا 500 ہے، جیڑھی بھراں آلی ہے اوندا ہے 300 روپیہ۔ ول میں آکھیا تساں میرے نال لم سم کرو۔ اے اکھیندے ہن کہ لم سم جیڑھا ہے نا 350 روپے کریسوں۔ ول میں آکھیا کائنا، نہ میݙا 300 نہ تہاݙا 500، 400 روپے تے لم سم ہے۔ اگر ساریاں بٹھے تے ونڄن تہاݙا کم ہے، اگر ساریاں بھراں وچ ونڄن، میں 400 روپے گھنساں لم سم، میں وچ وی کائنا کڈھساں۔ تساں بھر کے جتنے ٹرالیاں تھیون او میکوں پیسے ݙے ݙیسو۔ زمین تھوڑی اچی ہئی، میں آکھیا چلو تھوڑا ہک تھی ویسی نا، جھکی تھی ویسی، پاݨی شاݨی لاوݨ واسطے سہولت تھی ویسی ہر شے۔ اچھا دوستو، اساں نا ہݨ فائنلی اپݨے ملیر دے نال آ ڳئے ہیں باغ دے وچ۔ تے ملیر میݙا کال سݨی پئے۔ اساں تھوڑی دیر تک ول ویندے پئے ہیں، ہک ہمسایہ کوں تھوڑا بلڈ ضرورت ہے، چیک کروینے، اگر ساݙا ٹھیک ہے بلڈ تاں اساں ول خون دی بوتل آئی کڈھوینے ہیں۔ تے رکھ ویڈیو نال نال، کیونکہ اڄ دی ویڈیو جیڑھی ہے نا بالکل زبردست ہوݨ والی ہے۔ باقی ایݙو گاݙی آ ڳئی ہے، ݙیکھاں اڄ تک گاݙیاں ساریاں ݙکھاواں میں کہ اے میرے خیال تے ہل مارنن، ہل مارنن پچھوں۔